أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها قاف دا پروای دال کې بقل قلو کوي قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم مثال کے طور پر چا سالنڈے دیجے ترا ورسید بذنبهم دینا پس بچ واپس د آیات وای نه به ودا سوای علیهم ربهم بذنبهم فسواها عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها دا چې کله یو آیت تلاوت کوي کله چې بیا روان تلاوت کوي یو سړی وي زدري آیات دا واړه دي زدري آیات دو آیات سلور آیات په یو سا کې وای بیا به دا سوای والشمس وضحاها والقمر إذا تلاها کدرې آیاتونه ویلای شي والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والليل إذا يغشاها والسماء وما بناها
والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها صدق الله مولانا العظيم.